ته اسان جي لاء آزار ڪيو آ لعنت پوئي اسان توهان جا پيء جا نوڪر اٺ دفعا ٺارايو آ اٺ دفعا ٺارايو ڪٽيو ٿو ڪٽيو ٿو ڪتا اسان اٺ دفعا ٺارايو آ هيڪر 3000 ٻيهر 3000 ٽي تڪ ٿي بيغيرتا اسان کي چريو ڪري ڇڏيو ٿي اسان کي سائيڪو ڪري ڇڏيو ٿي اسان ٺهرائي ٺهرائي ڇتا ٿي پيو اڃا ٻه ڏينهن ٺهرائي ٿا وري ڍم لک لعنت ٿي چريو ٿي ويو آ اسان کي چريو ڪيو اسان جي گهر ۾ بجليون ڪونهي ڇوڙي اسان پئسا به اسان ڀريو ور ٺڪاء به ڏي لعنتي نه بيستا ڪنا ڪتا اسان جي لاء آزار ڪيو ٿي اسان تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو اسان توکي سڄو ڏينهن ٺارايون ٿا ڇانو ۾ رکون ٿا هر هر ٺڪاء ٿو ڏي ڪتن جهڙي حالت ٿي وئي اسان کي چريو پاڙي وارن کي ڪري ڇڏيو ٿي اسان پئسا ڀري ڀري ڇتا ٿي پيا جهٽ رکي ته 20 ڏينهن به نٿو رهي وري ٺڪاء پڙي جي پڇائي لک لعنت ٿي دڪ ٿي بيغيرتا دڪ ٿي لعنت ڪمينا اسان کي چريو ڪري ڇڏيو ٿي چريو ڪري ڇڏيو ٿي اسان کي ڪمينا بيستا هاڻي هڪ دفعو آخري دفعو ٺارايان ٿو جي نه ٺهي نه صحيح نموني نه مٿان گاسليٽ هاري تيلي ڏئي ڇڏندومانء چريو ڪري ڇڏيو ٿي سڀ ماڻهو بيٺا آهن هڪ هتي ڪنهن مهل هلو ته ٺهيو ته ٺاهيو ته خراب ٿي ويو ڪنهن مهل هي ڪوائل ٿو وڃي ڪنهن مهل هي ٿو وڃي هي ٺارايان ٿو هي ٿو وڃي هي ٺارايان ٿو هي ٿو وڃي پاڻ ۾ ڪا ٻڌي ڪئي اٿئون لک لعنت اٿو بيستو اسان جي لاء آزار ڪري ڇڏيو اٿو اسان جو ننڊ ۾ اسان کي گهر جو ٽينشن آهي هر هر ڍم اسان چيوسي ڪنهن جي شادي ٿئي ٿي نه ڪو ٺڪاء ٿو ڪڍي اسان چئون ٿا ٽرانسفارمر ويو ايڏو اسان کي مينٽلي اسان کي ڊسٽرب ڪري ڇڏيو اٿئي I hate you ڪمينا ٿو ڌڪ ٿي تڪي تڪي ٿو تڪي ٿو ڪمينا اسان کي فضيلت سان ٺهي ڪري اچي لڳ هر هر ٺا ٺا هتي ڄڻ ڪو 14 آگسٽ آ لک لعنت ٿي ڪمينا بيستا کڻي وڃوس کائي وڃوس هن کي استاد کائي وڃي منهنجي اکين جي اڳيان ڪڍي وڃيس لعنت پوي اسان کي چريو ڪري ڇڏيو ٿي هي ڪو ٽرانسفارمر ٺهرائي ٺهرائي چتا ٿي پيو تون هي به اسان کي چريو ڪري ڇڏيو ٿي هن پچا ته جو هن جي عزت ڏيوس پچا لک لعنت ٿي کائي وڃيس کائي وڃيس بيست کي هيڏا تون ٿي رهيا ڪيمرا مين هيڏا ٿي رهيا پري ٿيو ٿا اسان ٺهرائي ٺهرائي لک لعنت ٿي کائي وڃي کائي وڃي اڙي چپل مون چو چپل کڻي اچو.